سلام زخوركم تخاتل بحدش فيديو تملي سمس الله حزب تግራይ حزب ኤርትራ ንፈላለለ ናይሉ አይወሰነን አዳነች አበበ ባህር ተዘይብኩም ናዝም ናይ ቆልዓ ዕሸላው ዘረባት ዛርብ ሻዕብያ እንትፍጠር ጀሚሩ ክሳብ ዛቅጽበት እዚኣ አይኮነን ናጽነት ትግራይ ክድግፍ ሶሪ ኤይባር የኛ ነው የናንተ ሳይሆን የኛ ብቻ ነው ዚያ ሞናሊዛ ትባሃል ሓፍትና ኢዳ ስንክልና አጋጢሞ አመጀመርታ ሰራዊት ኤርትራ ኢላ ብድሕሪ ሰራዊት ኤርትራ ድሕኒ ኢላ بدحري سالساي داو قلبي everybody تعمل زي الزبرات مثلا بزو خنا زياتو من كالوتن فيديوهات تحبرنا نارينا كنصنحينا نغزانا حدش لكم واي اتما عراوي كنصنح كسب حساب سكارغرخن تفرن الله بيتشا اغالي قان برازري ولكم سبسكرايب غبر لا فيديوهاتنا ناس حقنا لا تزاناغعنا كنصنحينا سناي صنحيت بلايك ما جمروا سناي صنحيت بيس سلام أنا يوردل سلام أوني حنم بعلمه سلام يوردل هاجرنا سلام انتخينا علم بعلمه نحنا نقصن من أسي يقصن عديتا نقصن أبوتا تقصن إزقابير أملاق بعلمه محرة وردل ኢትዮጵያ የሚገባትን የባህር በር ታገኛለች ትናንት ወይ ታዚያም ዳ ተፋሪም እንደም አንቺ እኔ ያንቺ አይመልስም እዛ ነው ትምልሰልክና አኺ እዛ ነው ትምልሰልኪ ሶሪ ኤይባር የኛ ነው የናንተ ሳይሆን የኛ ብቻ ነው ምንም ነገር ማረጋችሁ ለእግዚአብሔር የተሰጠን በጥቅማችን ደግሞ እኛ ያወጣን ነው ስለዚህ ይቅርታ እዩት ግን ምንም ማረግ አይቻልም ይቅርታ እንዴት መመልስ አንቺም በመንግስቱ ምጡ በሴት ምጡ በህዝቡ ምጡ ለሁላችም መልሲ አለ እንሰጣለው ችግር የለም ማለት ነው የማን ወዳት ወዝዳ አንቺ የቺ ገርፋፋ ልጅ የውድ በሻሻ ነው ክትወዝዲ የማን ወዳት ወዝዲ ቀይህ ባህሪ ብቻ ጉራ ያለ ነው ገና ደግሞ እንደዚህ ሜዳ እንደዚህ ቲክቶክ መስሜራ ምናምን በሐንሳ አለና ማለት ነው ነሳ ያያሃለው ሊሉልለው ዋ ታዊኹ ይደለ ታዊኹ እንታይ ላ ሒዙሎ እንታይ ከመ ኣነ ትሬን እንዳይሰርሓሎ ይተርተው ተጥለለኻ ኣንተ ምሳቆ ታታ ከበየ መጽውናታ ዘ ትግፍኩም ነው መጽውና በቲክቶክ ነው እንደው ጽዋ ከም ሰመተ ከና ላይ ትደሊ እንደው ያ ዳብል ኢነርጂ ኪክ ልባሃል ክነገረካ ስማ ዳብል ኢነርጂ ኪክ ልባሃል እንዲ ሰልጢኑ ነው ሕዚ ብምዝጋም ስልኻ ብጸጋም ምሲልኻ ብምዝጋገለይ ነው ሕዚ ጥንቅቅ በለኻ بيمان امسكاس بتصقام رخبو انز خموس عينات يمسلن يا بتاي بروفيشنال يسلطنوا له ولا انت هو كازي تلبالي يسلطنوا له انت هو تايل فيديو راه غيرها سوري هلا بوا فيديو مو معري كحيو درو مالتي يولك درو نايلبي مالتي ما ديلوجنال هين نايلبي بيرو كوكيو زي تخوينو سرخينا ما انا خيلوكو انا كوكيتي الكل بيري خمل تخوينا بحنت زين طيب يو جايز تاقعتين يقبلني اتاقع با مره يحزنني له انا نبوينا دين كلكم دير جمعت انا تجيكنتهم اجمع بوينا دين جيكنتهم ارغت بمتين نو نبوينا دين ايتلكم لي بسن كيسي نبوينا دين ايتلكم ما ايترفني نجاو همو بولهم هموس ايت بولهم ايت كتعرفوا تلوس اوستات جنبار قايل لا انا اسمعنا انا بسن كي بوينا دين كلكم ولو اسمعنا دي انا حبش ما تما لها مستات بكر خيات الخما كاسولا برسخه تغلك من العركي لها مستات شجر تطارفهم قال لنا دخم قانون فوليتو شو الخاي تعرفوا مالتي انا مقعوي انت انا حدا نسدراي دردياني ابوينا دنغاني تغادل ديم دردياني حزب تግራይ ምስ سياسه وطناتي خمسه نحسبه ودي خلخه نو كومبرومايز ابصلي حزب ኤርትራ ጠጦ ዝበል
نسبي إرترا تاريخ نسبي إرترا زبتنا سرعة إسياس نحن تبتينا مس إسياس عار كل خناتات تفتير حبيرنا نري تقعد على اللغة سنة الجبرة تجارب ترى حجي أبزا حسابي كبسي أبيل انتاي زبلنا بذلو خمت سمعهم مالتي هزب تقرايس مس إساياس انتوقي نسيت كانت سألا أخنا أمت أي زبلن سلام انتاي خا نتصم دو هزبي إرترا خمزي دو قوفو غير كاتقولتو بأنصارو خا هزب تقراي قن نتصم دو خمز دو قوفو غير كاتوصدو بأنصارو كل شعبي أزقبرو زلو نقر هزبي إرترا خمزي ملكوتو غير كاتوصدو هزب كل حواحات زقبرو زلو نقر كاني بمرج أنا هزب تقراي غير كاتوصدو سلازي أبيل كم حادة تقالا ساي ويدما كم حادة نفتح تدل زل خاسب انت خوي سلام انت يخا هكدفن هزبي إرتران زقبرو نتصيل كاخطرية تدلي حواحات هزب تقراي زقبرو قن وسانا ناي كل سد غير كاخطرية كتوصدو تدلي أبزا حالفة شعبية ناب إرترا ناب تقراي أتيو دلاي حمق نقر فتس إيمو مالتيو أبتشعو قزيه بستغال النامت أنا بدن بفتح زنبرنا سبات كنقبرو نفت النقر انت حاليو تجارو أمونغو هكدفن أمونغو هزبي إرترام زلو فللي نتقاط إلون كريوي كنأمن كنرد نفت النيرنا أبزي حج ساعات كأنسي أبيل أبدن بفتح خوينكا مخا كل نقر نرى خي شعبيها حوحات قدفدون هزبي تقراي كسمعس نتمنقسي إيتيب أخمان كسمعس زي كالد من شعبيها ركم ده بلد سلام تايخا تتصمدو هزبي إرترا هزبي تقراي كم زدوليو وي يقوبرو خمزولو هزبي إرترا زي دوليو زولو تقبلين نسخاسي شعبية يتسألعيهم من بر هزبي إرترا يكون يتسألعيهم تبلا لها سلام انت يا خاخ نسخاخ حوحات يتسألعي من بر هزبي تقرأ يكون يتسألعي كانت أسئل كخطرية زي تدلي السلام عليكم ستاناي ودق الله دقا نمخر تسألعي أي تحبو واقا كي تكون عداقا أزولو أتو برهان سجد نعوز مسل كناتاتي نازلنا حجي إذن ما أكلاي مبرع كينات مالتنا إيران إنا إسرائيل نا هايمانوت مسلم سوات كساب لومي ألو إذا كن فتوم مس هايمانوت زراك بيقولون حجرات ني استراتيجيكا وربح أني لانين بقطع يكون بتزاور من قدي مس حادي أن زوج جنازل ومالتي نت السعودية شو زبلت إسلامية حجر كنسة مس إسرائيل وكمون مس أمريكا دويلة خمزلة كلها أنا نريد زلنا مالتي روسيا ون أرثوذكساويت حجريا أنت خوانا جن كل جزء من دنقات أن أسلالف أن مسلماني مس إيراني مالتي مخنياتو أفتح على ماوي جيوبوليتكس دبها البوليتيكا ممس ناتن ربحة سلز والسنا مالتي لحد كاني سلمت أيمو بهايمانة كواجا حجرات أبزق زيزسي بهايمانة زواج مخنياتكو ولا حدا يلن مخنياتك كلن حجرات نناتن إمنت قاليو استفر عليه قاليو حدا عينت كلون خيل عدن مالتي تخبى بيروها كله حزب عالم كان عدو بهايمانته ينبر له مالتي ناي كتبا ناي ربحة انترست ويكا ناي بوليتيكا قونسقن كل جزء الله مالتي سلازي كوم يزخير زلو مالتي سلازي زم عادة يقولوا حدا جزء أتجاجل ولخا كيف تبنق على اللاتهم أتجاجل عن جلجل يتبل مالدي بزحت سبات جن كم زين هايمانة مسيلهم يتجاجلوا سلازي كوم خون يقولون مالتي بشعبية زمرحنا إرترا بوليتيكا لتهجرونت حنزامي ونسني حنزام هجرونت زينوفوبيكي بتعمي أبناء تجراي زلوا الرأي بتقارني زحسو بيراوه الله تجراي بيراوه الله ناي تجراي بيراوه قوم ناي تجراي كم حدقو جيروس وصلي he's wrong حدقو تعبى عد زياد 130 مليون زلوا عدي قوامي حدقو ساعة يرترا حدقو بتقرني زحسب تجراي يكون زي كل سوالهم تجراي كم هاجر دو كتبل كم بير دو كتبل لو أخصل زفكر بوليتيكا هوا بإرتراك وكل الله بالتينا نحن نطلوسي ناي شعبية بوليتيكا خلاص خيل الله ناي شعبية بوليتيكا طيبا ناي واحد بوليتيكا وخلاص خيل الله زي حبر السوزي دلي ونتفل عليه فتي ونتفل عليه حبر السوي كنا وسيني ونتفل عليه حبر السوي كنا في اسمه يوصل لا كلت كلتين قدم قبل دق شوانيرم دحر كأنا يشوا ناي فلا لي مسمر زقو شعبين هو حتني يرمو يوصل أكلات ستني حزب تجراي حزب إرترا نفعل لنايلو أيوسنن أما هاتوني كارولو أبو زخون أنا جربت كومبرومايز نقبرين دل حافظ ولا ركب كله أنا عندي حافظ ولا ركب كله الله ويل أنا نحسب نحاول حدا قال له نحاول تقمت له نحاول عدل زلو حبر السن تناساس إيدو زرقا قصور أو حاخم زي اللي حزم إزاي قال أمنت زبسقنا زبال بابي زبال زبر رح بلسقنا هو حتى طيوا زعوة تتمن هو حتى طيوا زعوة تتمن راح يكون بلسقنا
ከይጠፍእ ካብ ኣፍ ጥፋት ዘድሕኖ ከዓ ሻዕብያ እዩ ይመስለና ዝተመን እዚ ገቢሉስ ንሕወሓት እውን ሻዕብያ እውን ዝኸጥፈኩም ይብሎ ስትራቴጂ የለን ተሓቂ እዚ በቃ ይኸውዋን ተቐመር ኣይተረኸበ ብሻዕብያ ኣይተረኸበ ብሕወሓት ኣይተረኸበ ኣንጻር ነብሶምን ኣንጻር እቲ ናይቲ ሕብረተሰብ ረብሓን እዮም ሰሪሖም ክለስ ዝግባእ ፖሊስ ኣሎ ክለስ ዝግባእ ስትራቴጂ ኣሎ እዚና ንብለና ክለስ ኣሎ ማእስ እዚ ንምክላስ ኣኺሉ ዝሰርፍ ምክንያት ኣለና ትማሊ ዘልሕንዎ ብልፅግና እዩ ባሕርኩም ላለመልኩም ይፈልጥ ይብል ዘሎ ማለት እዩ ኤርትራ ማለት እዩ ኣብይ ንባዕልኻ ኣብ ዘመን ኤኣይ ዶ ገለ መለ ካፍቶም ዘለዉ መራሕቲ ተሓይሽ ኣይኮንካን ኣይሓይሽን ኢኻ ኣብይ ኣሕመድ ንምንታይ ተልካ ፕራይም ሚኒስተር ኣብይ ኣሕመድ ብዛዕባ ኤኣይ ቴክኖሎጂ ክዛረብ ዝፍትን ብዛዕባ ኩናት ኢኻ ግን ትዛረብ ዘለኻ ኣዳነች ኣበበ ባሕሪ ተዘይብኩምና ዝብል ናይ ቆልዓ ዕሸላዊ ዘረባ ትዛረብ ዘለኻ ፕራይም ሚኒስተር ኣብይ ኣሕመድ ንስኻ ባዕልኻ ኢኻ ሕጂ ናይ ሰላም ነቢያት ኮንካ ክትመፀና ይትኽእል ኢኻ ንፈልጥ ኢና እንታይ ደሊኻ እንታይ ከተዕውት ደሊኻ ኣለኻ ስለዚ ናይ ሰላም ነቢያት ፃዕዳ ጋቢ ጌርካ ልቢ ሰብ ከተበቕቡቕ ኣይትኽእልኒ ኢኻ ሕጂ ምክንያቱ ባሕሪ ዝብል ዘሎ ልሳንካ እዚ ንኩናት ምዕዳም ዶ ኣይኮነን ኩናት ምድላይ ዶ ኣይኮነን እዚ ካብቶም ቅድሚኻ ዝነበሩ ናይ ሱሳታት ኣተሓሳስባ ኮሚኒስት ዝነበሮም ናይ በዓል መንግስቱ ሃይለ ማርያም በሎ ንጉሳዊ ኣተሓሳስባ ዝነበሩ ሃይለ ስላሴ በሎ እንታይ ዝፍለ ደለካ ኣብይ ኣሕመድ ንጉስ ክኸውን ኢልካ ጥንታዊ ዘረባ ተሰኪምካ ዝመፅኻ እኳ ኢኻ ኣብይ ኣሕመድ ኣብ 21 ክፍለ ዘመን ሻውዓይ ንጉስ ክኸውን ኣደይ ሓሊማት ኣለይ ወኣደይ ስናዓይ ብዙሕ ደይ ሓሊማት ኣለይ ነራ ማማ ብዙሕ ተሓልመልካ ኣዴኻ ብዙሕ ተሓልመልካ እንታይ ኩለን ኣዴታትከ ኣይነት ደኸላያ ንወዳ እንታይ ሕማቕ ተሓልመሉ ደኸላ ድያ ንምዃን ኣላ ድያ ንወዳ ሕማቕ ተሓምነሉ መን ኣለያ ንወዳ ሕማቕ ተሓልመሉ ኣደ ኩለን ኣዴታት ንደቀን ይሓልማሎም ገሊአን ፓይሎት ይሓልማ ገሊአን ፊዚክስ ተማሂሩ ገለ ክገብር ይሓልማ ገሊአን ዶክተር ይሓልማ ኣብ መወዳእታ ግን ገሊኡ ባህላዊ ይኸውን ገሊኡ ዘመናዊ ዶክተር ገሊኡ ባህላዊ ገሊኡ ኢኻ ቴክኒሽያን ኮይኑ ይውድእ ስለዚ ገሊኡ ወላ ሓንቲ ከይኮነ ውድእ ስለዚ ኣብይ ኣሕመድ ንባዕሉ ድሑር ኣተሓሳስባ ዘለዎ መራሕ እዩ ንባዕሉ ንሱ ኦሮሞማ ሓባይ ኢትዮጵያ ኦሮሞ ሒዝካ ገለ መለ ዝብል ኣይዲዮሎጂ ኣለዎ ስለዚ ንሕወሓትን ንኢሳያስን ኦፍኮርስ ከሶም ትኽእል ኢኻ ዘመናውያን ኣይኮኑን ከምቲ ዝበልክያ ነዚ ዘመን ክርድእዎ ይክእሉን እዮም ገለ ዝብል ኦኬ ኣብዚ ንሰማዕ ኢና ንኤኣይ ርድእዎን እዮም ገለ ክትብል ትኽእል ኢኻ ንስኻ ንባዕልኻ ግን ንኤኣይ ትርድኦ ኢኻ ኦፍኮርስ ትርድኦ ትኾን ኢኻ መንእሰይ ኢኻ እዚ ማለት ግን ትነብሮ ማለት ኣይኮነን ኣብይ ኣሕመድ ንባዕሉ ሲ ኩናት ኢኻ ትቐስቅስ ዘለኻ ኣብ ኣምሓራ ክንደይ ሰብ ተፅነት ኣለኻ ኩናት ትገብር ኣለኻ ኣብ ኣምሓራ ኮ ሰብ ተህልቕ ኣለኻ ኣብ ትግራይ 1.5 ህሊቕካ ንኤርትራ ገፅካ ክወርር እየ ትብል ኣለኻ እንታይ ካብ ደግም ደሊኻ ልዕሊ እዚ ካብ ሕወሓት ዶ ካብ ኢሳያስ ዶ ገለ መለ ኢልካ ሲ ብዙሕ ተሓዋውስ ፍትና ኣለኻ ሕወሓት ከማን ኣብ ዘመነ ስልጣኖም ከምዝናትካ ገይሮም ንህዝቢ ኣምሓራ ብድሮን ኣይጨፍጨፍዎም ባይተወይ ካልእ ገይሮም መኾኑ እምበር ከምዝናትካ ይገበሩ ከምዝናትካ 1.5 ሚልዮን ህዝቢ ኣምሓራ ብድሮን ብገለ መለ ኣየፅነትዎን ንስኻ ኮ ፅሉል እኳ ኢኻ ስለዚ ሲ እስኻ ንባዕልኻ ፕራይም ሚኒስተር ኣብይ ኣሕመድ ክትዋራ ዘይትኽእልኒ ኢኻ ካብኦም ዘፍል የብልካ ባዕሎም እዮም ካዕብዮም ኢኻ ጥጦ እንዳጥበቡ ዕብዮም ኢኻ ሕጂ ሲ እሶም ድሑራት እዮም ናይ ኮሚኒስት እዮም ዝሓስቡ ልምዓት ይሓስቡ ልምዓት ዲኻ ትሓስብ ዘለኻ እንዳማትካ ባሕሪ ክወስደ እንዳበልካስ ብልምዓት ከተታለና ንኢትዮጵያ እያ ተልምዓት ህሉ ኣይደኖ ኣይፈልጥን ተሃንፀላት ህሉ እሱ ንዓና ኣይኮነን ጉዳይና ኣይኮነን ንምስ ጎረባብቲ ግን ንስኻ እውን ንባዕልኻ ናይ ሰላም ነቢ ክትመስል ኣይትፈትን ኣብይ ኣሕመድ እውን ናይ ሰላም መሲሉ ከተልል የብሉ ኦፍኮርስ ኣብዚ ዝተዛረቦ ገለ ሓቅታት ኣሎ ንፈልጦ ሓቂ ደጊሞ ሓድሽ ነገር ኣይምፀን ኣብ መወዳእታ ብጥቕልሉ ግን እቲ ኢንተርቪው ክርአ እንከሎ ተጠቃሊሉ መወዳእታ ተሓሳብ ቀዳይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ፍርሑ ዘለዎ ይመስል በቲ ሓደ ወገን ፈሪሑ ዘሎ ይመስል በቲ ሓደ ወገን ተባዕ መሲሉ ክርአ ዝደለየ ይመስል ንኣብነት ንኢሳያስ ናይ መወዳእታኻ ክትከውን እያ እዩ ዝብሎ እንድሕር ሕጂ ናብ ኢትዮጵያ ወሳቢልካስ ናይ መወዳእታኻ ክትከውን እያ እዩ ዝብሎ ዘሎ ንሕወሓት እውን ከምኡ መልእኽቲ ይመሓላሊፉ ደሎ ስለዚ ኣብ መወዳእታ እቲ ጉዳይ ሃዲና ክንሪኦ ኢና ማለት እዩ ናተይ ትንተና ነዚ ፕሮጀክት ኣስመራ ብዕደና ኮፐር ካብ ኣፍሪቃ ቀዳማይ ካብ ዓለም ድማ ሻድሻይ ደረጃ ሒዙ ዓለም ናብ ሓምላይ ወፍሪ ኣብ እተሰጋገረሉ ዘላ ግዜ ጠለብ ማዕደን ኮፐር ብስፍሓት ብምዕባዩ ዕደና ኮፐር ኤርትራ ካብ ኣፍሪቃ ቀዳማይ ካብ ዓለም ድማ ሻድሻይ ደረጃ ከም ዝሓዘ mining.com ዝተባህለ መርበብ ሓበሬታ ገሊፆም ኣብ ዓለም ጠለብ ናይዚ ቀይሕ ማዕደን ብ26 ሚእታዊት ከም ዝዓበየ ዝዘርዘረ መርበብ ሓበሬታ mining.com ኣብ መላእ ዓለም ዝርከቡ ናይ ማዕደን ኮፐር ዕደና ብምምልካት 10 ዝለዓሉ ፕሮጀክት ዕደና ኢሉ ኣብ ዝዘርዘሮ 60 ሚእታዊት ብቻይናዊ ኩባንያዊ ሲቹዋን ሬድ ኤንድ ብሪጅ ግሩፕን 40 ሚእታዊት ብኤርትራዊ ኩባንያ ኢናማኮ ዝውነን ፕሮጀክት ኣስመራ ካብ ዓለም ሻድሻይ ካብ ኣፍሪቃ ድማ ኣብ ቀዳማይ ተርታ ሰሪዕዎ ይርከብ ናይ ዓለምና ዕደና ኮፐር ኣብ ቅድሚት ኮይነን ዝመርሕኦ ዘለዋ ኣብ ርሑቕ ምብራቕ ዝርከባ ሩስያን ሞንጎልያን እየን እቲ ቀዳማይ ደረጃ ዝሓዘ ፕሮጀክት ዕደና ኮፐር ብሩስያዊ ቢልዮነር አሊሸር ዩስማኖ ብዝውነን ኮይኑ ን7 ዓመት ዝጸንሕ ናይ ዕደና ግዜ ክህልዎ ከም ዝኽእል ክግመት እንከሎ ጠቕላላ እቶቱ ድማ $178.6 ቢልዮን ይግመት
بعدنا كوبر نروسيان مونغوليان سعيبن أب تشيلي أستراليا غريخ زركبا عدنا بروجكت كوبر كاب سالساي كسع حامشي زلو ترتاك حزقون كلوا بروجكت أسمرا دمان بروجكت عدنا ديمقراطية ريبابليك كونغو برازيل عمان بوتسوانا بمقدم أبشار شي درجة تسريع كم زركب مربب حبريتا mining.com زفرط صحفي حبر عندنا بروجكت أسمرا كاب كتما أسمرا 10 كيلومتر رح أزركب كوينو كرمي 3 عامات تشاينا التكايدو ويب سايت زوت حبريتا مسرت بمقبر مربب حبريتا mining.com أبزركو حتحف ناي بروجكت مولو بمولو اتوات 5.5 بليون دولار كبتح كم زخل تجميتهم إذا نحادة تون كوبر 9,400 دولار نحادة أوز ووركي بحادة شحن 784 دولار نحادة أون سيلفر دما ب25.7 دولار استقمنتا يوم إذا واقع مزلو علماوي طلبات كاير زخاليوم بروجكت عدنا أسمرا بمسارة بكل 2013 مصنعتي تكبراونتو أو قدامو شمون طعمت 5 مليون آي بي كوبر 184 مليون آي بي زينك 4 شح أوز ووركي 1 مليون أوز سيلفر كفري تثبيت يقبرالهم ወይ መንግስቲ ኤርትራ ትዝግበር ዘሎ ጽምዶ ውሽጣውሽቲ ዋላ ኦፊሻል ክሳብ ሕጂ ዝተባሃለ ነገር ያያሉ ግን ገለገሊኦም ንምንታይ አኹም ጽምዶ ትድግፉ ዘለኹም ምስ መንግስቲ ኤርትራ ኮንካ አንጻር ማእኸላይ መንግስቲ ሙፋር ማለት እንታይ አያ ክትርባሕ ትግራይ ዝብል ሕቶታት ዘቅረብ ኩሎም ገለሰባት ኣለው ታዮም ዝብሉ ዋላ ብግልጽ ይኹን ውሽጣውሽቲ ግን መንግስቲ ኤርትራ ንትግራይ በወግዒ ናይ መጀመርያ كم هاجر تجراي ريكوغنايز كجبر زخل اندحر كوينو سلام انت مش شعب يحبيرنا انصار دي سابا زين السلاف سلازي اتوم انصار تصمدو زلو سبات انصار ناصنت هاجر تجراي يوم إيلوم يمزخصكم مو ابز غداي زي دكتور دجن كم حدا ناي ناصنت تقلاساي مو منغست ኤርትራ شعبيا نتجراي كم هاجر ريكوغنايز كجبر زخونو منقسقاسات اندحر هاليوم زي تدغفولو مخنيات انتي كخون يخل يلن سلازي يلا زي دكفلو مخنيات شعبيا انت فتر جميرو كسال ذا قصبة زيئة ايكونن ناصنت تግራይ كدقف بهراو هلونا حزب تግራይ ون زي قبل سرعتي عدمه دكو 6 عامت انت خوينو زلو قالس خاب جمر كشاب حزي 6 عامت ملو انصار تግራይ زقنا قالسي زغبر نير ولا حزي نعو انت تشنقو عب تግራይን حوحاتن قنبح طلع يبلي قنبح طلعو لا يكونن كم صبا النار اخا تدعسها دمو كم اندا غبر يزدعس قدمو نكو عبرخا اب ساحل ناي تغادلت حوحات حاجز كدل خلكو وين قوم اغرنا بلا يتصبابقوم نيري يجننتهم مسكر نيري جن طميت 77 انت قطمتاي كم زغبرنا دما نفلطينا بمسرته نحنا علامانا نيلو كسب حز زي قمطو زي دربو تحساسبو اكو تግራይ ማለት ኣብ ኢትዮጵያ ትርከብ ሓንቲ ዘይ ሰልጠነት ንሽተይ አውራጃያ بسرو قصيلون እኮ ኤርትራ ወይ ሻዕቢያ ማለት ናይ ሻዕቢያ ስርዓት ኣብዚ ዝነበረ ናይ ጽንተት ክሳተፍ ከሎ ፕሮጀክት ዕላማ ሒዙ ይመጽ ፖለቲካው ሕጾ ክፍጽም ናፍታልኡል መንገሻ ይመርሕዋ ዝነበሩ ካርታ ክትምለስ ትግራይ ናፈከረ ካብ ይትረፍሞ ብሄራዊ መንግስቲ ካብ ናይ አቡና አረጋዊ ንላዕሊ ዘይበልጽ ውዳበ انت ፈጢራ ትግራይ ኣብ 6 ወርሒ ከም እናኸደት ኤርትራ ከም ጥንስኽ ተንጽሎ ምዃና እናፈከረ ተጋሩ ንሱዳንን የመንን ፈሕብትን ክብሉ እናተዛረበ ኣብ ትግራይ ዝፈጸሞ ግፍዒ ዝቀተሎም ሰባት አበይ ገሓቢለ ገዲፈዮም እናበለ ዝኸደ بمسرته سي على اجر حاول تخصم دحر ጫፍ ናይ خصم ወገናትና በማንን ጸጋምን ተጋደልቲ ወይ ወታደራት ኤርትራ ግራዝማትን ቀኛዝማትን ገይሩ በማኑን ጸጋሙን معمن تعميمو رؤسو افتقر حاولت خوينو
ናይ ኤርትራ መዝሙር እናዘመረ ታይዲ ኢሉና ኸይዱ ኣወል ስዒድ ታይዲ ገይሩ ንምንታይ ሓወልቲ ኣኽሱም መሪፁ ብስርሖሙ ክገብር ከሎ ትርጉም እኮ ኣሎ ብዘይ ትርጉም እኮ ይኮነን ገይሩ ብሃበ ተረኽበ ሓወልቲ ኣኽሱም ስለ ዝፎተዮ እኮ ይኮነ ነኡ ኸይዱ ከምኡ ገይሩ ኣብ ጎ ገርዓልታ ወይ ኣብ ደንገላት ማርያም ወይ ኣብ ዓሲምባ ኸይዱ እኮ ይኮነን ከምኡ ገይሩ ወይ ኣብ ኣጋጣሚ ዝፀንሐሉ ሜዳ ኮይኑ ይኮነን ከምኡ ገይሩ ንምንታይ ኣብ እግሪ ሓወልቲ ኣኽሱም ታ ነገር ሳ ገይርዋ መልእኽቲ እዩ ትግራይ ዝበሃል መንነት ዓንዲ ሕቁኡ ሰይረዮ ኣለኹ ኣፍቱ መሰረታዊ ክብሪ ናይቲ መንነት ዓንዲ ኣብኡ ሸይነሉ ኣለኹ መዝሙር ኤርትራ ኣብኡ ተዘሚሩ ኣሎ ተቐቢራ ኣላ ትግራይ ዝብል ዘሎ ተዓዊትና ኣለና እዩ ዝብል ዘሎ ትግራይ ብምጥፋእ ሻዕብያ ንዕኡ ካብ ኢትዮጵያ ሓደጋ ስለ ዝመፆ ነቲ ሓደጋስ ንምፍሻል ናይ ትግራይ ድጋፍ ይደሊ بعين حق تاريخايو إيرتران تجراين زتناصل هلونا كهلين أي خيلن أبز موتات أبز دخمت تجراي تعمد إيرترايلنا أبز تفت إيرترا تعمد تجراي ونيتلن إذا نايتهم هزبتات يزوج عز الله ناي شعبيان حوحاتنا يكون شعبيان حوحاتنجن إذا ناي كلتي هزب حادنتن تمجا جفاينتن ترجع جفاينتن سيروم حداش إثيوبيان حداش إيرتران الناول زموت حيلتاتهم ስለዚ ሻዕብያ እሱ ዝቆፃፀራ ኢትዮጵያ ክትህልም በር ትግራይ ኣብ ኤርትራ ወይ ትግራይን ኤርትራን ሓደ ሃገር ክኾኑ ናይ ትግራይ ነፃነት ወይ ኣፍልጦ ሂውን ናፅነት ዘለዋ ትግራይ ሃገር ዝኾነት ትግራይ ከፍልጥ እዩ ዝብል ዕሽና ደጋጊመ ክዕሸ ኣይደልን ደጋጊምና ክንታለለ ይደልን ደጋጊሙ ዝሰለቦም ከምድላይ ዝገሰሶም ኣካላት ኣሎ ህዝቢ ትግራይ زولدو بملو حزب تግራይ حوحات يمسلم تهلي تغاغي نحوحات سلاز سعره نحوحات سلاز زنبركخه نحزب تግራይ زنبركخه زمسلم تهلي جيجاي ابي اقدمنا بزعبات زغلصو حقي كلاتنا نفلطو زدغو حق مالتي زمسكرو ግን زعبا حزب ኤርትራ ተዛሪብና ብምቅጻል እዚ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ውስልትና ወይ ከዓ ይሕሱ ይዘሎ ብዓድል ኪዳ ይሕሱ ይዘሎ ንምንታይ سراويت إرترا زغل وان حجزني سراويت إرترا عدحنا سراويت إرترا زبل زنبر قدام مصر إثيوبيا لومي قمت لي سراويت إرترا بمفراس جزاوتلو بعمل سنك أنسيرو بخالدو كخصو مفتانو نايم تايتر مسيلكم نزع أمونغو حزب إرترا حزب تግራይ زفت أرز بلو زمدنا ناي سلام هواهو كتزرغون تخونكا سراويت إرترا بديلكم سراويت إرترا عميتكم زول زانتا ختوعوا عليك بمسارة برايم مينستر أبي أحمد أنتي خاطباقوت نيركا سراويت إرترا خو مخبر كل عقمي نبرن نيركا عقم سلا زي نبر كادما سراويت إزنا إرترا سراويت ولا زلخا أدحين نيركا تمال بعد خات زارب نيركا أقدم أبي الكون نتزوع علونا وعلت عين رسعنا نيركا جن معار زتلخي عرق خاطر خل سفتينكا سو أمون جوز بإرترا نسبة تجراي زقات أمن نجار تلو بوجن سراويت نازور الزخونة قبل الحزب تجراي دما no matter when كوفيلنا كم حزبهم قربا بتمتن أبتعولا كوفيلنا خم فتحوا زقبا قداي نحنا بوجنا قبل اليوم سفتنا نجار كحساخن كحسم زقبهم نجار كنه هو ما دلواتنا إذن بنات أكل تسعري أمود داتا من إنتاج يوم استفلتي نحنا وبثنين إسرع عمت قبل علينا استخايدة بفلاك أب 9 شمونتن قبل علينا استخايدة ورارن زمتان قيناتن كا نحوحات كمودب نهادم دي ولا من إثيوبيا whatever نحط تحط له إذن أمود داتا حزب إرتران قربت حزب تجراين دن ناب قيناتن نابرت من داغ ماي كياتو كجبر زلوا نجاري كجبر كعلوه مالتي سلازي أبي أحمد قصلي كسكيسكا ويكا زي نبره نجر فترة فتيركا نهزب تجراي لبوا أبو بيكا أنصار هزبي تجراي حو ويجربت هزبي إرترا كواجا مجبار كتجبري كا محساب في شو الأجندة أبز حلفه ومسئل كان إذا زرواي أبي أحمد دربي واخيره سلازي هزبي إرتران جربت هزبي تجراي كابز نجر زخ عجز خلاله خط انقق عنه تصبح نقول كمزب كوفينا عبد أولاد فتحوا كداي أب كوينات زقات كولاترال دامج كل يخدي نزي زقات أم دامج كا إزوم ناي حبار إزوم هزبتات اليوم بحبار كوينهم زفتحوا نجري مهارات تجري له ناي مهارات إرتراو سلازي ز أبي أحمد من سراويت إرترا خطقنا الله زحارس زحسبه وصلتنا حصوت مدن جاريا قدام أي نهزب تجري عدد زرفة عدد جلس جبر السخاب على خيخ أبي أحمد تمالي سراويت إرترا متيد إننا يقنلنا يتكبروا قاد إرترا دابركا يبرزدنتون دابركا تكباتر تكشامش دنبركا نسخة مستبي إرترا زول إسياز زبان برزن نسخايها
ንህዝቢ ትግራይ ብድሮን 1 ሚልዮን ህዝቢ ዘህለቕካዮ ንስኻ ኢኻ ሰራዊትካ ሊቕካ ሰደድካዮም እዮም ኣብ ጎቦ ብብረት እንዳረሸኑ ዓለም ርእይዎ ሰንቢድና ብብረት ርሽኑ ነበሩ ሰራዊት ኤርትራ ይኮኑ ሰራዊት ኤርትራ ይኮኑን ንዓስክ ትግራይ እንዳበሉ ብጥኢት ክርሽኑ ርኢና ከምኡ ዝተርኣየ ሰራዊት ኤርትራ ኣሎ የለን ቢኮዝ እቲ ሰራዊት ኣብ ግዚኡን ኢልና ኢና ጌጋታት ገይሩ ክኸውን ይኽእል ጌጋታት ገብር ይኽእል ቢኮዝ ሰራዊት እዩ እዚ ማለት ግን ኢንቴንሽናሊ ነቲ ህዝቢ ንምፅናት እዩ ዝብል ግን ኣብ መንጎ ጎረቤት ህዝቢ ትግራይን ጎረቤት ህዝቢ ኤርትራን ሓዊ ንምዝራእ ብፀላእትን በቶም ኤርትራውያን ክንሰሙን ምልሻ ኮንትነት ሰሚዮም ዘለኹ ብምልሻ ኮንትነትን ዝተማሃዘ ዛንታ ምዃኑ ኣብ ግዚኡ ኩሉ ሰብ ፈሊጥዎ እዩ ዛንታ ሞናሊዛ ሓደ እኽሩ ጭብጢ እዩ እዚኣ ሞናሊዛ ትበሃል ሓፍትና ኢዳ ስንክልና ኣጋጢሞ ኣብ መጀመርታ ሰራዊት ኤርትራ ኢላ ብድሕሪ ሰራዊት ኤርትራ ድሕኒ ኢላ ብድሕሪ ሳልሳይ ከዓ ካልእ ዘረባ ሰሚዕና ብዙሕ ድራማ ኣብ ማህፀና ኤርትራውያን ሰንሰለዶ ሓፂነ እትዮምልና ኢሎ ብዙሕ ሰሚዕና እዚኦም ከምሳና ዝነበሩ ሰራዊት ትማል እዮም ኣብቲ ኣሕዋትና መሳቱና ኮያ ግን ብዙሕ ፀለመ ተራእዩ እዚ ፀለመ እዚ ከዓ ግዜን ፀሓይን ሃሪሞኻ ተቃሊዑ እዩ ስለዚ እዚ ፀለመ እዚ ዳግማይ ክትሰርሓሉ ነዚ ህዝቢ እዚ ናብ ቂምታን ሽግርን መከራን ከተእቱ ምፍታን ጌጋ እዩ ንስኻ ንባዕልኻ ዝዓበየ ገበን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈፀምካ ንስኻ ኢኻ 1.5 ሚልዮን ዘጥፋእካ ብድሮ